Hello everybody, how are you? I hope you are fine. مرحبا بكم جميعا and welcome to a new lesson. مرحبا بكم على درس جديد. It's one of the best lessons. واحد من أفضل دروس اللغة الإنجليزية هو اليوم. So I want you to focus with me. أريدكم أن تركزوا معي as much as you can قدر الإمكان. Because لأنه you will improve لأنه ستطورون your English language لغتكم الإنجليزية بشكل ملحوظ جدا كما ستلاحظون in this video. So are you ready؟ هل أنتم جاهزون؟ Let's get started. دعونا نبدأ مباشرة. Okay, I will ask you a question. أنا سأسألك سؤال. And I want you وأنا أريدك أنك أنت تختار ثلاث يعني أحد ثلاثة الأسئلة التي سأضعها لك. الهدف the aim or the purpose of the target الهدف of this exercise من هذا التمرين أنني أطور مهارة الاستماع لديك وأنك تفهم الناس عندما يسألون أو يوجهون لك أسئلة باللغة الإنجليزية. البعض لا يعرف يعني some students don't understand لا يفهمون when American or native speakers speak to them or ask them عندما يتحدثون إليهم أو يسألونهم باللغة الإنجليزية. كان الغرض أو الهدف من هذا الدرس إنه أطور مهارة الاستماع عندك حتى نتأكد to make sure نتأكد إن أنت أصبحت كويس في listening. Listen to this question. استمع إلى هذا السؤال ثم سأعطيك ثلاث اختيارات. اختار ماذا كان سؤالي. Where were you yesterday? Again. Where were you yesterday? Where were you yesterday? Okay. هل كان سؤالي؟ Where are you yesterday? Where did you go yesterday? Where were you yesterday? Do you know the answer? هل عرفت الإجابة؟ Well done. أحسنت فعلا. الإجابة هي Number 3. Where were you yesterday? Where were you yesterday? أين كنت البارحة؟ Question number 2. السؤال الثاني. When does he have lunch? Again. When does he have lunch? When does he have lunch? هل كان سؤالي؟ What does she have on lunch? Why does she have lunch? When does he have lunch? Huh? What is the answer? The answer is when does he have lunch? When does he have lunch? متى هو يتناول الغداء؟ Number 3. السؤال الثالث. Are you ready? هل أنت مستعد؟ Good. What are you looking for? Again. What are you looking for? What are you looking for? هل كان سؤالي؟ Where are you going? What did you look for? What are you looking for? ما رأيكم؟ What do you think? What's the answer? ما هي الإجابة؟ Yes, that's right. صحيح. الإجابة هي number 3. What are you looking for? What are you looking for? وتنطق بشكل سريع. What are you looking for? What are you looking for? فعن ماذا تبحث؟ Question number 4. Are you ready? هل أنت جاهز؟ Good. أحسنت. What are you talking about? Again. What are you talking about? Listen again. What are you talking about?
رفعت صوتي أكثر تتوضح الأمور أكثر. والمرة الرابعة What are you talking about? What are you talking about? خمس مرات هذه المرة. هل كان سؤالي What are you talking? Where are you walking? Why? What are you talking about? ما هي الإجابة الصحيحة؟ What are you talking? Where are you walking? What are you talking about? الإجابة الصحيحة طبعاً بكل وضوح هي number three أيضاً. عن ماذا تتحدث؟ What are you talking about? About. هذه ما تجعل الطلاب يعني يتخربطون. What are you talking about? عن ماذا تتحدث؟ Question number five. السؤال الخامس. Are you ready? مستعد؟ Good. أحسنت. Listen. Are you coming back later? Again. Are you coming back later? Are you coming back later? بسيطة جدا. هل كان سؤالي Are you going back later? Or Are you coming back later? Or Are you calling me later? Which one is the correct question or answer? أي السؤال هو الصحيح والإجابة هي الصحيحة؟ أعتقد كانت very clear. It was very clear. Are you coming back later? هل سوف تعود لاحقا؟ Are you coming back later? Number six, آخر سؤال ركز عليه. It's very easy. Is he your boss? Listen, again. Is he your boss? Again. Is he your boss? حاولت أرفع صوتي قدر الإمكان. Is he your boss? طيب. هل كان سؤالي Is she your boss? أو Is he your boss? أو سؤالي Is he with you in the class? أعتقد أنه لو ركزت ستجد أن السؤال كان Is he دمجت easy? Is he your boss? وهذه ما يجعل بعض الطلاب يعني لا يفهمون أو لا يركزون أنها تدمج الكلمتين مع بعض وتشكل صوت آخر. إذن لو ركزنا على الخمسة الأسئلة كملاحظة ركز أنه أنا يعني أعرف أنه اخترت هذه الأسئلة لأنه أعلم أنه بعض الطلاب لا يعرف أنه مثلا Where أين كنت؟ هذا لا ينطق الإتش فتنطق يعني الدبليو الوير كأنها وير. أين كنت؟ Where were you yesterday؟ أيضا في السؤال الثاني كان السؤال When does he خذ بالك أن الدز مع الهي تدمج فتصبح When does he have فيشكل صوت غريب للطالب. الطالب يتوقع أن يسمعها When does he have ولكنهم يدمجونها When does he have نفس الطريقة. الكلمة أو السؤال الثالث كان الملاحظ عليه اللي هو Looking for. هم لا ينطقون الآر بشكل واضح فلذلك لا يقولون Looking for. لا Looking for What are you looking for؟ ولا كذلك كلمة are you لا يقولون are you يقولون What are you looking for؟ What are you ليست are you ولكن What are you يعني الآر هنا مخففة. What are you looking for؟ كان السؤال أيضا الخامس الرابع اللي هو What are you talking about ركز أنه هناك ملاحظتين. Are you نفس الطريقة هنا ليست What are you إذا سمعت الفئة الأمريكية Hey, what are you doing?
What are you? وليست What are you doing? ركز معي. أنا فاهم إنك أنت متوقع أن تسمعها. What are you? R. لا يوجد الأر هذه مفيش. What are you doing? What are you? What are you? What are you? Okay. جميل. هنا كلمة talking وليست talking. الING تنطق talking وليست talking. أنت منتظر يا أخي أن تسمع. What are you talking about? صح؟ وهي ليست كذلك. What are you؟ هذا الجزء الأول انتهينا منه. Talking about التي أيضا لا ينطق. يعني about. What are you talking about? What are you talking about? خد بالك إني أنا لو تعيد الفيديو دي أنا وضحتها قدر الإمكان. يعني بينما هي حتى تكون أصعب من ذلك أو يعني أكثر غموضا. أنا حاولت إني أدربك إياها حتى أقرب لك إياها. طبعا السؤال الذي يلي: Are you coming back later? خذ بالك أنه أنا لا أقول Are you? Where are you? What are you? Are you coming? مش coming. لا coming. Are you coming back there? ليست later. Are you coming back there? أنا وضحتها later. أنا وضحتها في سؤالي. بينما أنت ستسمعها في اللهجات الأمريكية. Are you coming back there? See you later. أراك لاحقاً. See you later. طيب. السؤال الذي كان في الأخير هو is he. وهذا ما يجعل is he your boss? Is he your boss? ركز أنه كلمة is معه is معه تدمج فتصبح easy وكذلك كلمة your لا تنطق your boss your. أنا أخبرتك أن الآر يخفف. إذن is your boss. أنت منتظر تسمعها ماذا؟ أنت فهمني وأنا فهمك. أنت منتظر تسمعها is he your boss صح؟ وهي لا تأتي هكذا. هم ينطقون easy your boss الذي يقول سرعة ليست سرعة. easy your boss وليست your boss easy your boss. عشان كذا في المحادثات أو في الأفلام الأمريكية أنت ما بتفهمش لأنه بيتم دمج easy و your boss. يتم نطقها are you وليست are you. ينطق coming later there. What are you? أنت تنطقها what are you. هم ينطقوا what are you. Looking أنت تنطقها for. هما what are you looking for. What are you looking for. For أنت تنطقها when does he. هم ينطقوا when does he أنت تنطقها where ينطقونها where الآر مخفف عندهم. أتمنى أن يكون فيديو فادكم. أتمنى أنكم تتمرنوا عليها أكثر وتشاركوا الفيديو مع غيركم لأن الفيديو حقيقة رائع جدا وسيستفيد منه كثير من الطلاب. إن شاء الله الخير يعم على الجميع. لا تنسوا أن تضغطوا لايك إذا عجبكم الفيديو والاشتراك في القناة الحالية أو القناة الجديدة اللي فتحتها. رابط القناة الجديدة في الوصف أسفل الشاشة. فائدة رابط القناة الجديدة أن يقوم بدمج دروسي كاملة مثل النطق والدمج والدروس المستوى الأول ودروس المستوى الثاني الثالث الرابع. ستجدون مدمجة في قناتي الجديدة. Thank you very much. شكرا جزيلا. Good luck. حظا موفقا. And see you soon. أراكم قريبا. مع سلامة الله.